لالا فائر مارݨا کوئی اوکھا کم ہی کونی، اس توں بعد بھگتاوݨی اوکھی تھی پوندی ہے۔ اے لالا ناظم ٻیٹھے نے تہاݙے منہ تے، اے تہاݙے سامݨے زندہ مثال ہے۔ اپݨے دور اچ اے دشمنی چا ٻیٹھا۔ بس بھئی لوکاں کوں ݙکھاوݨ کاݨے بھئی ڳاٹ اچ بندوق نال جھولا روندن دا چا کیتے علاقے دے وچ پھوں پھاں بݨائی ڳیا ہووے۔ میݙا تاں نکے لا تے جماعتی وی ہئی تے شنا وی ہئی۔ میں توں چنڳا تے کوئی ڄاݨدا نہ ہئی۔ قسمے بھائی وچوں اکا چھرکا تاں انہاں نے۔ میری ڳل اے لالا ناظم دشمنی دے ݙر توں لُڳا کہیں پاسے نکلدا نہ ہئی۔ ہک ݙیہاڑے غلطی نال میانوالی نکل پیا لُڳا۔ تے وت کہیں چا فون کیتا تاں کہ بھائی خیال نال جو تیں آلے مخالف وی میانوالی اپڑے وتے نا۔ ایہا ڳل سݨ کے اس صوبے دے ݙر توں اتنا چیتا رل ڳئے کہ ونڄ تھاݨے تے 1122 والے دفتر وڑ ڳئے نا۔ تے انہاں کوں پئے ہاں، ہاں، ایس ایچ او کݙے ڳیا، ایس ایچ او کݙے ڳیا، میرے دشمن آ ڳئے۔ اگر مہینہ ݙیڈھ انہاں دی ہور دشمنی رہنی نا، تاں ناظم صاحب ݙر توں مر ڳیا ہووے ہا۔ بس بھائی، اساں آلے وݙکے وچ وچالے اچ وڑے، انہاں صلح کرائی اے، ناظم صاحب دا تاں سکون بحال تھیا اے۔ تے بھائی، ہر مسئلے دا حل صلح نے، جتنا لیٹ کریسو، اتنا نقصان کرویسو۔ اوئے شنا، گلو وی ڳلاں ڳلاں اچ ناظم نال ٻہوں کر سٹی اے یار۔